سلام تعني هذا كبرات بيسب دلويت ميديا كمون تخاتلتي مدب كواهم نواهم ببزلهم معدي ساعات كوزاترا سلام كتكون لنا منه دلويت ميديا بيت ساعات سينقرو مدب كواهم نواهم حزنا قريبنا لنا سنة صنيحكم مدبنا ختكتاتلو ختكافلو نخالطون كتكافلو بزي قاطع من عدمكو نفتو مدلاو كوس دوكمي سنة صنيحكم حزون مدلاونا تغافلو فلا مدلاونا نايلومي تمالون نيشتلن كنجو بيلنا حلفنا يوز نبرنا قنصلتي ناب تግራይ يؤتولو مسغ يكونن مفرارح يكونن هذلا رياليتي مرداتاتنا بدنبي بسنه سرعات اكيمنا إنا نقرو زلنا اسلطينهم زئتوهم زلو مجمريا አዲስ አበባ እምሰልጢኖም ድሕሪኡ አዳማ እንደገና ስልጠና ወሲኾም ወታደራዊ ስልጠናውን ፖለቲካዊ ስልጠናውን ሰልጠኑ ሰባት እዮም ይእትውሎ ታርጌት ዝገበርዎም ናይ ፖለቲካን ወታደራውን መራሕቲ እዮም ስለዚ ፖለቲካውን ወታደራውን መራሕቲ ትግራይ ንምቅንጻል እንተኽኢሎም እዚ ንምግባር ተዘይኮይኑ ኣብ ትግራይ ሕምስምስ ንኽኣቱ ምግባር እዚ ማለት እዩ በብዝኸድዎ ተደልዮም ቡምባ ከፍንዱ እዮም ተደልዮም ዝኾነ ነገር ገብሩ እዮም ነንባዕሉ ስቂሉ ሕንክርክርክር ዝበለ ይገብርዎ እሞ ብሰንኪ እቲ ጉጅለ እዩ ይብል ሪዝን እውን ፈሊጥና ኢና ንምንታይ እዮም ከምኡ ክገብሩ ዝብል ብሰንኪ እቲ ጉጅለ ናይ ሕወሓት ማለቶም እዩ ብሰንኪ እቲ ጉጅለ ዝኸውን ዘሎ ነገር ኢሎም ህዝቢ ንምትላል ህዝቢ ንምድንግጋር ህዝቢ ንምብትታን ኮነ ኢሎም ዓሊሞም ዝመፁ እዮም ልብ በሉ መጀመርያ ህዝቢ ትግራይ ንምብታን ፖለቲካዊ ምንቅስቃስ ጀሚሮም ነንባዕሎም ከባልዕዎም ጀሚሮም ንመራሕቲ ትግራይ ገይሮሞ እዮም ተሓዊኡ ፀንሐ እስካዕ ሕዚ ብደንቢ ጌርና እናተዛረብና ያለና ሕዚ ነውፆ ኣለና ሎሚ እውን ክነግረኩም እዩ መጀመርያ ዝጀመርዎ ዋላ እኳ ኣብ ልዕሊ ትግራይ ዘለዎም ፅልኢት ህዝቢ ትግራይ ናይ ምብታን ድልየቶም መሰረታውነቱ ካብ ጥንቲ እንተኾነ ካብ ቀደም ከምቲ ኩሉ ግዜ እንብሎ 7-8 ጀነሳይድ ዘውፅሑልና ስለ ዝኾኑ ኣብዛ ናይ ሕዚ ዘለናላ ህመት ዝበፅሕ ዘሎ ነገር ግን መጀመርያ ፖለቲካዊ ፈላላይ ፈጢሮም መራሕትን እንባዕሎም ኣባሊዖም ብቐሊሉ ህዝቢ ትግራይ ንኽብትኑ መኪሮም ኣብ መንጎ መከላከያን ናይ ድህነትን ናይ መከላከያን መራሕቲ ኣፈላላይ ክፈጥሩ መኪሮም ገይሮሞ እዮም ጌታቸው አሰፋን ሳሞራን ተፈላለዩ ኣብ መንጎ ፖለቲካዊ መሪሕነት ትግራይ ድሕሪ መለስ እውን ነንባዕሎም ክባልዑ ኣነ ክብሉ ናብ ስልጣን ጉያ እምበር ንህዝቢ ንኸይሓስቡ ገይሮሞ እዮም ናይ ደብረፅዮን ጉጅለ ናይ ኣባይ ወልዱ ጉጅለ ዝበሃል ተፈጢሩ እዩ ኣብ ውሽጢ እቱ ስዒሩ ዝወፀ ጉጅለ ናይ ደብረፅዮን ጉጅለ ዘለው ሰባት እውን ካራክተር አሳሲኔሽን ፈፂሞም ክበታትንዎም ሞኪሮም እዮም ገይሮሞ እዮም እስካዕ ሕዚ ዝብሎ ዘሎ በዓል ዓለም ፈልየሞም ኣብ ዘይወዓልዎ ዘይበደልዎ ወንጀለኛታት መሲሎም ክረኣዩ ተገይሮም ፈልየሞም ዓቕሚ ዘለዎም ዝብልዎም ንታሕቲ ክድቆሱ ገይሮም ሰሪሖሞ እዮም እዚ ገይሮም ትግራይ ብተንን ምስ በለት መሰረቱ ናይቲ ምምሕዳር ኮነ ናይ ህልውና ህዝቢ ትግራይ መሰረት ህዝቢ ምዃኑ ምስ ረጋገፁ ህዝቢ ክንጭፍጭፍ ኢና ኢሎም ኣትዮም ጨፍጭፎም ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ጥራሕ እንተይኮነስ ዘሎ ታሪኹ ትሕቲ መሬት ክነስፍሮ ኢና ናይ ታሪክ ተመራመርቲ ናብ ዘይበፅሕዎ ክንእትዎ ኢና ኢሎም ኣይገበርዎን ኣይወድእዎን ህዝቢ ከምቲ ዝደለይዎ ይወድእዎን ልዕሊ 1.5 ሚልዮን ህዝቢ ወዲኦምልና እዮም ግን ዘርእና ከጥፍኡና ሓሲቦም ዝመፁ ኩሉና ከፅኑትና ሓሲቦም ዝመፁ ስለ ዝኾኑ ሳላ ሕብሩ ቅልፅምና ብመኸተና ስዒርና እዮም ድሕሪ ኢሎም ፖለቲካዊ መሪሕነት ትግራይ ክመቕሉ መኪሮም ዕሱባት እንዳዓሰቡ ናይ ስልጣን ህሩፋት ስልጣን ንኽረኽቡ እንዳገበሩ ተቐየምቲ እውን ቀይሞም ንኽዋፁ እንዳገበሩ መኪሮምና በዓል ጻድቃን ብቐይሚ በዓል ኣሰፋ ኣብርሃ ብቐይሚ በዓል በየነ በዓል ካልኦት ኩራሙሕሽ ብስልጣን በዓል ጌታቸው ብስልጣን ብገንዘብ ከዓ ካልኦት ከምኡ ናይ ገንዘብ ህረፍ ዘለዎም እዚኦም ኣኪቦም ምስ ህዝባዊ ዝበሃል ከባልዕዎ መኪሮም
حجون هزب صريقو سديدو سراويت كمقلو مكيرم حدا أولاد سراويت زنورو ناب عبدان أتيهم نيرم قليهم تمليسهم قليهم جن حزون مسعوديهم بايزوي قليهم حزية فليت أنا ودن ترون يشتلنا يحلنا مالت زقمتني مخانو بتفطرو حزية أنا فليت بتفطروس زقمتني أيلهم أنا حجي يزفل زلخ أي فلت كنت صنيحي بعليه ونزار وصل زنوركو كما مثلا تبدل مصيلني كقرارو كعرقوز مكورني رحزون تقولنا معراق نبريو صوت قبر لكم أبتقوا زلهم ناي أمور شجر كم زلوا وزقمتني مخانو كنا يفلت النير زقمتني مخانو دافلت ندخوينا ميم مرح سراوت جيرم منيرم جيرم مصنيحم جن طعم زت أيقي كم زوالو صار هزوم تمليسهم أفهمز مليسهم ناب تقرأي كتكسو متصلات سميرم نخادو جيرم جن بزحات يكونون نتقرأي إمباكت فترة يكونون إزيهم كلهم جيرم تقرأي كتفو وصل زي قالوا حزي تم تريفهم زلوا تكالات تقرأي أفريسهم حوحات أفريسهم سراويت أفريسهم هزو تقرأي نحدن مودعتان جزي نمتفا كالي سيرا في حيسهم مزيهم سيرا حزي تشرحي كل تشرحيا تحانت قنصل تمئتاويا خمتا زولكوا زياتهم مترماس يسرحهم بقى خمزنا إعراب مشبار يسرحهم تتنقو قبل اللغة أنا حزي عب تقرأي انقاعات زيتا غيرهم ازيوم يوم تمت يوم زلو وزي چبوطيو كم زولكو وفتي نفتين كفندو يخونو موبسن كزو جلزي توداهم اندي ناتبهال بميديا بسوشال ميديا بقزع عمزع قرقر كبهاليو عوشت تقرأي ونن يوا بايزوي ميدياتات عوشت تقرأي كوينن سارة تقرأي سرحة ميدياتات نيوا ازي انت زي تقريمن تزغيد زلو قداي بأقواو ملس انت زي تواهيوو نعم من تايكن كيد كم النغل حسابوه ازيو بچبط زقبر زلن آب تقرأي ونئتي يوم نهزوي صيلكا رعدنا مفتار دي خمس زول زل خبل خوني قلقليو بقى صرح زي أزغونة سبلو أنا يتحساس بني هزوي كي تفعني كسرح لني لذا حسب سبسل زغونكو ازي قبر الله عامل علم دياتاتون مثل إلى أخي جمري أنا خافتو كافتم كتلولو فتحيزم زلو ليستغيرم زلو ግለሰባት ሓደ እየ ኣነ ዝመርሖ ሚድያ እውን ደደቢት ሚድያ ከጸልምዎ ከጽላልእዎ ሒዞሞ ካብ ዘለው ኣጀንዳ ኣብ ኣጀንዳ ካብ ኣብ ሊስት ካብ ዘለው ሚድያታት ሓደ እዩ ደደቢት ሚድያን ኣብ ደደቢት ሚድያ ዘለው ጋዜጠኛታትን ንዓይ ከዓ ከም ሓደ መራሒ ናይዛ ሚድያ ብግለይ እዚኦም ክጽሎም ኣለዎም በቃ ካብ ህዝቢ ክንጸሉ ኣለዎም ይትዕላማ نهايله مكيرم مؤيوم سكع حزون دسون دا سرحيهم مصيوم دلبيت ون كي تحجز كامبين دا غور مكيرم ما شانالاتان دا عصو بو خط عصيا دا خاب شانال نقرمو فرانك خمزلو مصيلوم دناقر اي حسون ياسن حنسن دارو خاب فنچوم حليفم كحسو يقولن كما يكن محدرهم نخلز ميديا زي يفلطون ازينا مكرو مصيوم يمحدش يخونن اتو عمرحتي انصلان مفتار او عدي عقرقر نمفتار اتيوم مزلو ግን መራሕ ተኽጥንቀቁ ህዝቡን ናብ ዘይኮነ ምድንግጋር ከይእትውዎ ክትንቀቁሉ ክትሕልውዎ በዚ አጋጣሚ ከተሐሳሰብ ስለዝደለኹ ንዓና ጸገም የለ حق ሒዝና ኢና ንቃለስ ክንዲ ጽፍሪ ተአክል ጌጋ ክትልወና እንደልን እንተሃልያትና ውን ህዝብና ቀዲምና ኢና ነፍልጥ ይቅርታና ሐተት እዚ ሚድያ እዚ ግን ህዝባዊ ሚድያ ኮይኑ ህዝቢ ትግራይ ይትረፍ ደብ ጸላእቲ ከክንድን ባዝኾኑ ጸላእት በደገን ብውሽጥን ዝንየው ጽንጽያውን ኣብ ኣካሉ ከይተዓርፍ ክንሕሉ ኢና ክንሰፍሕ ንደሊ ተስፋሕፊሕና ኣብ ትግራይ መላእ ትግራይ ስቱዲዮታት ከፊትና بدم بسفحي لنا حزنايو حلو تهزبنا خوينا وارديا هزبنا خوينا بوليس كبوليس نلعل تفرح ميديا غيرنا ذا ميديا زي اخن مرحان دليل اللي مغنياتون ازي وانا مغنياتنا زي نزينا حقزو نبل كالي تأمر يبلنا نحنا صومنا حديرنا حلب يلناون كم تتقارالاي نقال استقارلتين او ميديا زي زلنا سلازي نوانا انتو مصيوم خندس فرين ريومن ወራዳታት ምዃኖም ስለንፈልጦም ጸላኢ ኣዋና ብልዕ ተኽቶ ዕኸለኻ
عقرقر كم زبل سلان فلطو نحنا كعا بدنبي شمت سلازخنا شمت سلازخنا ريومنا عنديو ليابو قطفتي عد مفرستي سلازخونو كاب حزبي كم يجرنا نتصل كم زبلنا يوم ريوم ما كاب دبيت نلعل تقالسهم نقرر أنت زي كوين يلا حزبنا يمسكرنا تعاتيقنا هنا تقالسنا أمك عن بي أنا بقول ليس إذا خلص ألم إذا خلص قدا قد ندورده أفت ميديا ون كم ندورده عرفنا صنعنا مسزبنا تقالسنا سعرنا يومنا تسعرن يلا نيول سعرنا يوم بدو عبيلنا تقريبنا له دقوا عبيلنا ككند إن بازغن شم حيزم حلاخوس زل عالمهم صار حزب تجري زخود زنور قلة سبات ناي حصوت شم ناي حصوت تاريخ حيزم كم زنورو قلت صدق جورنا يعني صار كان زبهال كند خوركو زخون ساعي كند إن بازغن شم جن حيز السنحة حال كاس مخانو حزب تجري متفق ناي سلت عند اللي يتمبر كهالي تأمر زي ولا مخانو حزب تجري فلتني من دي بدفرات تقالي سوا تقل السبيلنا وزد درجات في مسوس احنا لهم تزولوا باتين ما تسميم رينا يومنا تزون تعذبي نت ميديا ابيناي درجه نيرم ابيناي سايد نيرم دحر تقلبيطوم هايله تقاليسو ددبيت تقاليسا مس حزبا خوينا مس كادرتاتنا يحوحاتون تخوينو مستمقنا عتقالست تغارلتناون كوينا مسعرنا يوم ببوليتيكا بدبلوماس بميديا ون مسعرنا يوم زعات ما تسميم حزوالا معناتها نقط بدنبي زوهاون بحد حدا قلسوات ابي كم زنور نفلطو مينا تفلطوهم ممصوم صبغي كريديت كوست دلي يكون تكريديت سلسرحنا يمبر سلازل علكو يكون زوهابن هاي كريديت دلي يغني يفلطن غدليو تو كريديت ود كريديت حزبي طرح يدحا صقم يبلي سلازي حجون كموصيو فليتنا يلنا من ليست غيرن كم زلواتن ميدياتات رينا ين اكلا قبل خيريتهم تارجت تغيرهم زلو مرحت سراويت يكون مرحتي بوليتيكاون اوزي سلازي يدل طرح تزي كوينو تنحنا يا قلص سلازغوني توم قالوا تارجت غيرهم اكلا انت زي طفئ توهيل زلو كم زين تيترف حليمهم يمصيم زلو از حزبون حلاو خون سراويتون حلاو خون بوليتيكاهم عريو ندحوحت زي غيرنا اينا كنسعر نخل زبل امنه لن تحنتي زيايا تانا شرحي تخاليت شرح أو صمدو تملكتيا ازي حزي او نتصمدو خطنا اخر دلي اختول تغون يوم كنكم يكونن تخالي تشرحي صمدو تملكتيا اتصمدو نغي يسرح تمرات حزب تግራይን حزب ኤርትራን ከይረጋገጽ እዚ ህዝብና ሓደ ከይመጽእ ዘልዓለሙን እናተታኾሰና ተባልዕ ክነብር ምእንታን ሓሰ ጀሚራ ዘላ እንድሕሪት ክትመለስ ኣለዋ ይብሉ እዚ ንምግባር ኩሉ ሞኪርና ኢና بعلم زول ويزارب زلو كل موكيرنا إنا سراويت موكيرهم قروت لنا يحلنا شجر زلو مملكة زقمتنيا زغون مريض أو مصيرهم موكيرهم عفار علو يوم صنيع حكمة سلن خالي أنا دراجي يبل تسراويت زد دراجنا يبل ودن ترو سوري الدراجو وخالي خن مصينا خمس أي قنت شرح قال عام جمرة فشرحين اتصمدو خيرغاغص انت خوينو اتهزبي كلتي حزبنا تبالع خنبر انت خوينو زحز جميرو مانيو خدقال علو تا حلمهم زي انا مغبار بكل موكيركا سلازي كونه وتادراو مدلاو غيرنا وتادراوي سقم تخنو وسدينا انت لنا خا حزب تግራይን حزب ኤርትራን بحدن تمصيص ፍጹም ስለዘይ ንخلو بعلم يمزولو زلو هاي زولو يكونن تاريخ ግን يبلي بتخكل حزب تግራይን حزب ኤርትራን يترفمو ኤርትራ ንበይና ወይ ትግራይ ንበይና ክልቲየን ዚያን ዘይዋቃቅ አንተ ኮይነን ነንበይነን ወን ኮይነን ይخلون ደብረጽዮን ዝወለብ ሰሙን ናይ ክልተ ሰሙን ናይ ሰሙን ያይሉ ደብረጽዮን ኢሉ አብይ አሕመድ ዝዛረበሉ ዝቅልደሉ ዝነበረ حقو ደብረጽዮን ኢትዮጵያን ትግራይን ጥራሕ እንተዝኾን ነይሩ ተንመላፍንት እንተዘይመጻ ናይ ሰሙን ጉዳይ ነይሩ ወይሌ ተላፊነን ወን ኮሰሜን ሸዋ በጽሕና ኢና ናይ ደሞ ይሳን በዓል ጻድቃን ትምዕንጅሉ ጌታቸው ኮምታት ዝበሉ ንድሕሪት ተዘይመልሱና ከመይ ኮን ከም ዝነበረ ፍሉጥ እዩ ወላ ተላፊነን ወን ስለዚ አምንታይ ደረጃ ከም ዘሎ ስለዝፈልጡ ሕዚ እንታይ ኢሎም ኣለዉ ተስታውሱ ኢኹም
ኣብ መንጎ ኦሮሞን ኣምሓራን ዘሎ ፈላላይ ከባእ እሱ ክደልዩ ከለው በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኢሎም ብገጀራ ሰብ ክሓርዱ ከለው ሪኢኹም ኢኹም ርኢናዮ ኢና ዝተገበረ ታሪክ ኢትዮጵያ ኦሮሞን ኣምሓራን ሽዑ ሓሪዱን ተባሂሉ ተሓራሪድና ተባሂሉ ናብ ምንታይ ደረጃ ከም ዝወፅሑ ትፈልጡ ኢኹም ትናና ብሓዊ ዘቃፀልዎ ካሊእ ንሕና ኦረዲ ዘርእና እውን ክጠፍእ ተሓሲቡ ስለ ዝነበረ ካብኡ ዝባእሰይ ነይሩ ግን ኣብ መንጎኦም ኣፈላላይ ንምፍጣር ሕዚ ዘይናበቡ ቀደሞም እውን ከምኡ እዮም ግን ከምኡ እንዳገበሩ ስለ ዝመፁ ናይ ኣቦታቶም ሰሪሖም እትኦም ኣፈላላዮም ከስፍሑ ከለው ሰብ ክሓርድ ርኢና ኢና በቃ ሰብ ከም ጤል ብእግሮም ርግፅ ኣቢሎም ክሓርዱ ብዓይንና ርኢና ኢና ኣብ ኢትዮጵያ ተገበረ እዩ ኣብ ዘመነ ኣብይ ኣሕመድ ካልኣዋይ ደርጊ ተገበረ እዩ ስለዚ ሕዚ እንታይ ይብሉ ተጋሩ መሲሎም ወይ ከዓቶም ካፍቶም ዝኸድዑ ተጋሩ እውን ክገብሩ ይኽእሉ እዮም ግን ተጋሩ መሲሎም ንኤርትራውያን ሒዞም ልክዕ ከምታ ኣብ መንጎ ኦሮሞን ኣምሓራን ተገበረት ብኸራ ሒዝካ ሰብ ዝሓረዱላ ከምኣ ክሓርዱ ዘርኢ ምስሊ ምቕራፅ ከምኡ ክንገብር ኢና ይብሉ እዚ ክቅረፅ እዩ ተጋሩን ኤርትራውያንን ንምፍልላይ ወሳኒ ዝኾነ ሮል ኣለዎ ዝኸም ዝበለ ይብሉ ካብኡ እናቀረፁ ብጭካነ ሓደ ነቲ ሓደ ክቀትሎ ከሎ ተጋሩ ንኤርትራውያን ክቀትሉ ከለው ምርኣይ ከይትጋገዩ ኣብ ኤርትራ እውን ብደንቢ ዝድመፅ ቴሌቪዥን ጣብያ ስለ ዝኾነ ህዝቢ ኤርትራ ብደንቢ ክፈልጦ ዘለዎ እዚ ንሕና ሰላም ይፈጠር ኣብቲ መንጎና ዘሎ ቦርደር ናይ ሰላም ኮሪደር ይኹን ክንብል ከለና ጀኒዩንሊ እዩ ካብ ልብና እዩ ልባዊ ክኸውን ህዝቢ ዘላቂ ዝኾነ ረብሓ ክረክብ ክልቲኡ ህዝቢ ዘላቂ ብዝኾነ መንገዲ ክራኸብ እንድሕር ኮይኑ ሰነዳዊ ንግበሮ ተካላዊ ንግበሮ ንብሎ እውን ንኻሊእ ኣይኮነን ናይ ሃይለ መትከል ህዝቢ ኤርትራ መላእ ህዝቢ ኤርትራ ይፈልጦ እዩ ከምዚኣ ገይሮም ግን ኣዲስ ኣበባ ዘለዉ ኣለዉ እንዲኦም ኣዲስ ኣበባ እኒአው እንዲኦም ኤርትራውያን ንዓኣቶም ብተጋሩ ከምኡ ዝግበሩ ዘለዎም ሲሎም ብጭካነ የጥፍእዎም እሞ ድሕሪኡ ከምታ ዝበልኳ ናይ ኦሮሞን ናይ ኣምሓራን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኢልካ ሰብ ከምኡ ምግባር ማለት ከምዚ ይገብሩ እሞ ፅምዶ ኢልኩም ትመፁና ንዓኹም ደሊናኩም ዲና ንምንታይ መፂኹምና አንቱም ዝጨፍጨፍኩምና አንቱም ዘጥፋእኩምና ጀነሳይድ ዝፈፀምኩምልና እንዲኹም ንብረትና ዝወሰድኩሞ እንዲኹም ካብ ቀደም ካብ 77 ጀሚሩ ከምዚ ዝገበርኩምና ቦራር ሻዕብያ ከምዚ ዝገበርኩምና ሕጂ ተላፊንኩም ኣቲኹም ምስ ኢትዮጵያ ከምዚ ዝገበርኩምና ተባሂሉ ከምኡ እንዳበሉና ተዛረቡ ትግርኛ እናተዛረቡ ግን ትግርኛ ዝዛረቦ ዛብ እዮም እዚኦም ትግራይ ዝውክሉ ኣይኮኑን ተጠንቀቑ እየ ዝብል ዘሎ ከምኡ እንዳገበሩ ቀሪፆም ክለቁ እዮም ዝሓዝዎ እዩ እዚኣ ሰሚዖም ተገዲፎማ ፅቡቅ ግን ዝገድፍዎ ኣይኮኑን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዘለዎም ፅልኢ ክልቴና ክንባላዕ ዘለዎም ድሌት ልዑል ስለ ዝኾነ ኣይገድፍዎን ከምዚኣ ክገብሩ እዮም ትግራዋይ ኣይገብሮን ስለዘይተበደልና ኣይኮነን ሰላም ስለንደሊ እቲ ዝሓለፈ ብሰላም ክውዳእ ብካሕሳ ክውዳእ ብምዝርራብ ብምርድዳእ ክውዳእ ስለንደሊ ዘላቂ ዝኾነ ሰላም እንተመፂ እምበር ሕነ ምፍልዳይ ኣብ ክልቴና ዘሎ ፈላላይ እንዳስፍሐ ንኸይንራኸብ ጨሪሽና ክገብረና ተዘይኮይኑ ሰላም የምፃልናን ኢልና ስለንኣምን ኣይንገብሮን ብተንኮል ግን ተጋሩ መሲሎም ከምዚ ገይሮም ክቆርፁ እዮም እዚ ብህፁፅ ዝተዋሃበኒ መረዳእታ እዩ ካብ ባዕሎም ካብ ቦቶ ለባማት ሕልና ዘለዎም ዝሃውን እዩ እቲ መረዳእታ ካብኡ ይረክብ እየ ከምዚ ክገብሩ እዮም ዝኸዱ ዘለዉ ቶም ቀንፀልቲ እውን ትማል ሕሊፈ እያ እዚኣ ከዓ ለማዓንቲ ይሕልፍ ኣለኹ እቲ መረዳእታ ጭቡጥ መረዳእታ ካብ ውሽጢ ዝረኸብና እየ እዚ ክገብሩ እዮም ኤርትራውያን እታ ፅምዶ በኪ ከይተርፍ ከንቱ ከይተርፍ ንፋስ ከይኣትዋ ቦትሕዚ ዝብሎ ዘለኹ ተንኮል ናይ ኢትዮጵያ በኺና ከይተርፍ ልቢ ክትገብሩ ቀዲምኩም ህዝቢ ኤርትራ ክፈልጦ ቀዲሙ ፀገም ተተፈጢሩ ኣዲስ ኣበባ እንተኮይና ነዲስ ኣበባ ኩልና ከይድና ኢና ንሓታ ትግራዋይ ከምኡ ይገብርን
ልቢ ክገብሩ ኣለዎም ማንም ይኹን በዚ ያህሉ እዚ ክገብርዋ እዮም ኢትዮጵያውያን እንታይ ገበርዋ ንሕልፍ ኣለና ደጋጊምና ክንሕልፋ ኢና ህዝብና ክንንቅሕና ትግራይ ይኹን ኤርትራ ነቂሑት ህዝቢ ከምኡን ተተበዲሉ ኤርትራውን ተተበዲሉን ሓቢርና ኸድና ንሓትት ትግራዋይን ተተበዲሉን ሓቢርና ኸድና ንሓትት ናፍቲ ደረጃ ንስ እንተበፂሕና ጀጊና ኣለና ማለት ነቶም ታሪኻውያን ጸላእትና ነቂሕና ኣሎም ኣለና ማለት ሓንቲ ግዜ ከምዚ ብዝተገበረት ብሚድያ ከባርዕዎ እዮም بميديا بزبارعوه بعلم فتصيمهم بميديا بزبارعوه قصر نحنا لدحريهم دا غوينا نسم ابز خوعاتلنا غدغاد ناتن تخوينا غن تفانا نخدلنا ማለት ልብ ግበሩ ዚያት ግበሪያ ትግራይ ያህሉ ኤርትራ ያህሉ ነዚያት ሙልኮቶ ዘበለ ሁሉ ኤርትራውን ትግራዋይን በደንብ ገርኩም ዚያ ክትሕዙ ለይደሊ ኣብዚው ሓደ ነጥብ ከመጥና ይባዓል ኣነ ናተይ እምነት ፍላይ ፍጽምዶ ናተይ እምነት ፍልይ ይብሊ ገለገሊ ሰብ አንታ ድሕሪት ከይትምለስናት ከእምነት ሓቅኻ እኮ ኢኻ ግን ንድሕሪት ከይትምለስስ ከምዚ አንዶን ተትብል ዝብለሉ ገለገሊ ከዓ ሓቅኻ ትክክል ያንሳ ዝብለሉ ገለገሊ ከዓ ኣብስሩ ከንታ ታዳንኦም ጽምዶ ዘድልየና ዝብለሉ ቦቲውን በዚው ጽምዶ አየልየናን ዝብል ተጋጊሎ እዩ ዝብላን እቶይትና ገሮ ከምዚ እንዳይትበል ስልካ ጽምዶ እንደበል ዝብል እውን ተጋጊሎ እዩ ዝብላን ናተይ እምነት እንታይ ታጽምዶ ሕውነታዊት ሰነዳዊት ተሰነደት ተካላዊት ኮይና አሞንጎ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ዘሎ ረኽቢ ዘላቀ ዝገብር ሻዕብያን ሕወሓትን ተራኺቦም ብናይ ሻዕብያን ብናይ ሕወሓትን ድሌት ጥራሕ ትውሰን ጽምዶ እንተኮይና ጌጋ ናብ ህዝብ እንተውሪድና እያ ግን ትክክል እያ ናብ ህዝብ እንተውሪዳ ሻዕብያውን ህዝብ ኤርትራ ግዲዱ ካብ ሰላም ኩናት ይሸካይል ናብ ኩናት ክእትዎ ክኸብዶ እዩ ወላ እንዳገበሮ ጽንሕ እንተኾነ ሕወሓትውን ንህዝብ ትግራይ ግዲዳ ሰላም የልየካን ኩናት ዘድልየካ ኢላ ክትግድዶ ይትኽእል ዘይገበረቶ ዋላ እንተ ነበረት ቅድም ሕዚ ለዚ ሰነዳዊ ይኹን ማለታይ ማለት እዩ ገለገሊኦም ኦኬ ሰነዳዊ ሲልካ ህዝብ ንህዝብ ስትብለለኻ ህዝብ ንህዝብ በኢኻ ሪኢኻ ክፈራረም ዝብሉ ኣሎ ህዝብ ንህዝብ ፌርማ ማለታይ ማለት ፌርማ ኮት ህዝብ ከም ዘለዎ መጽ ይፈርም ማለት ኣይኮነ እቲ ረኽቢ ናብ ህዝብ ይውረድ ህዝብ ትግራይ ይፈልጦ ዲ ተዛቲሉ ዶ መድረኻትና ተፈጠረ ሰላም ይዘድልየና ምስ ህዝብ ኤርትራ ተዘጥፉና ጨፍጨፉና ግን بحونت بسلام زفتح بسلام بحق زفتح بحق نقبر نخلينا كاو كينات زيات دلينا يلو صمد مالتاي مالت مخانا ترداديو مس منغستي إرترا ناب حزب وريدو وادو ناي تግራይ زملكوتو أكال وحوحات ورداتا باتيون مس مريحنا تግራይ تزراريبنا حزبا وخن قبر لنا حزب تግራይ نزو إرترا حدا نحنا تقاقينا صنيحنا سوم تقاقيم صنيحهم بجيجانا مخنيات حزب تግራይ جنوسايد تفصيمو يفصيمنا اينا ابانا زبصح يزبلو انت حليون ابانا زبصحون زي نيتيوبيا حيرنا حتى زبصحنا انت حلين احنا تقارون نوسد كاو غنا نابزو يور حزب انت حيزو مالتي حزب مص يفرم مالتي يكون يوردنا حزبي ذاته يلو كل يمنلو تايز تقوم يመስلكم حزب انت امينلو بكل وجن متالل زمص مدناغري نامنت بعل ጌታቸው ናይ አብይ አህመድ መደናገር ሪሞት እዩ ታሪሞት ጥውቅ ናበለ ቻናላት ዝቅይረላ ማለት ናብዝ ደለዮ ቻናል ዝቅይረሉ ሪሞት ሒዚ ዘንቀሳቅሶ ቦቲውን ምስ አብይ አህመድ ዘመደ ኮሎ ሙሱ ዘዓጠቀው ኮሎ በህልና በተሐሳስባ ደረጃ ነው ተጋር ወጣፈለውም ዝብለሉ كم تاو علقتاچو كيدوم نو ኤርትራ ይተድልየናን ሰላም ዝባሃል ምስ ኤርትራ ይየድልን ዝባሃል ዘሎ ስለዚህ ናብ ህዝብ እንተወሪዱ ከም ዝወለቶም ኮለኛታት ሸርሐኛታት ክመጽ ከለው ህዝብ ይከላኸል ዘይከላኸሉ ግን ናብ ዝምልኮት አካል ሪፖርት ገይሩ ዚአቶም ክትሓዝ ይገብር ሰላም ኮም ይጸና ንኣብነት ዚያራ እዩ
زي تريو وزلهم حزب رخبي يتجمرني كنقص لاينا حزب من رخاب حجي يكون جميرو بعلوت منقسات انت يفقدون نقدر يقبرني رفت بردر يوم يسقروا كتكل كله يتغلنا بحزب توريدو حزب انت فليت واننتون حزب انت غيرك حد قل يسمع انا جميري حلاخص ابين يرو زغل عمت انقلن كن هلخ كنبل كلنا بوشتي ابين يرو ددويت ميديا ኤርትራውያን ተይተረፈ ሒዝና ኤርትራውያንን ተጋሩን ናይ ኢስት አፍሪካ ፖለቲካን ተንተን ኢልና ንዓና ኸጥቃዓና ዝኽእል ንዓና ኸጥፋአና ዝኽእልኩም ዝበለ ሓድነት ተዘይሃሊና እንዳበልና ክንሰርሕ ከለና በይ ነይሮም ብስሩት ሕዚ ኸድናዮ ከምዚ ገበርናዮ ዝብልዎ ዘለው ትማሊ ተፀዊዕካ ኣቲኻ እስከም ዝበሃል ነገር የለን ናይ ህዝቢ እትዋንነቱ ንሕና እውን እኳስ ቀዲምና ጀሚርናስ ንሕና ኢና ይበልና تواننت ناي حزب انت خوينو ግን ዘላቅዩ ይዝብ ዘሎ ህዝብ ረኽቡ ምጅማሩ ከምዚዩ ናይ በሐቂ ይዒስ ዘብልዩ ነት ህዝቢ ህወሓት አይኮነትን ጀሚራቶ ሻዕቢያ አይኮነን ጀሚርዎ ኖ ናይ ህዝቢ እዩ እቲ ህዝብን ተተራኺቡ ከምዚዩ ህዝቢ ከምዚ ዝበለ ዋንነት እንተሒዙ ፍጹም ከይተለቀቀ ህዝቢ ኤርትራ ኹን ህዝቢ ትግራይ ዛ ሰላም እዚኣ ነማኢት ዓመታት ሸርሕዎ ታሪኻውያን ጸላእትና ናይ ሓባር ጸላእትና بسلام يخات صبر زلخا بخوينات يكون بطيت يكون بسلام معالك حدركا بمبال حدا خصقمو خلت حدا خدغفوت حدا قوم እንዳወልካ እንዳተደጋገፍካ አማ አገልካ ዝፍጠር ፈላላ እንተ ሐሊውን በሰላምና ፈታሐኻ እንተ ኸይድካ ናይ ማኢት ዓመታት ሽርሕ ጸላእቲ ኢኻ ተቃለ زياده يتحذوخان حزي انتي فتوت شعبيه وانتدفئنا بسلام انتي فتوت حوحات وانتدفئنا بسلام اما اخلك فطر زخل حزبي زمناو اندي زلنا زمنما سرا حدن كفله زمني فيزا ونيدلينا صباح انت اينا خنكون كما اينا هنقبر كنتات اندراخا نعنا خمچونا ناي حبار مچوت كمصنا بزغل كنكد نغلين حزب انت تراخيبو مالتيو كومزي انت تراخيبو مالتيتو ناب حزبي ورد مالتي اسي حزبي حزو تواننتو حزب انت حيزو فصم نقيب ناي بحق زياره حزب رخب مجمار حزي ذا فيديو زي ام سرعيو ددبيت زكتاتلو كنوعيو اديس ابابا ناي حزن داسي اختكل زي اريوم حزي ددبيت زي يكتاتل يل ኢትዮጵያ ንደደቢት ደድሕሪ አና መጸት ተጥፋን ንዓናውን ዝኹል ፈተና ዝመጸናን ካሊታ አምር ይውሉ ብሄራውያን ስለዝኾንና ጥራሕ እዩ እዚ አኽሪዋ እንዲዮም ናይ ሓዘንዳስ ተተኺላ ክትርእዩ ናይ ዝኸባቢ ህዝቢ ዝገበረልና ምቅባል ፈረሰኛ ይኹን ደቂ ተነስትዮ ዝያዳ ደቂ ተነስትዮ እዚ ማሰይ ንትዙይ ሰዋት ክንን ደቅኽን ስለዝኾነ ንሰላም ዝይሪእኽን ዝገበርክናልና አቀባባል ንሕና ዝያዳ ብጣዕሚ ዓብይ ሓጎስና ዝገበርና ረኸብና ዝኾነ ይኹን ግን ኣነ ሕጂ ሕፅር ኣቢለይ ክብል ዝኽእል ወዲ ሰብ እንታይ ዝደሊ ሓጎስ ልዕሊ ሓጎስ ኣበይ ኣሎ መን ይምልስ ካብ ህዋስ ሻዕ ምድሪ ዘሎ መሬት ሰብ እዋም እንስሳ ኩሉ ፍጡር እንታይ ይደሊ ሰላም ኩሉ ሰብ ካብ ሓንቲ ቤተሰብ ስድራቤት ኩሉ ሰብ ሰላም ይደሊ ንሕና ኣብዚ ከባቢ ዘለና በተለይ ዘን ከባቢ ዘለና ዶብ ዘለና ተሃሰይቲ ስለዝኾንና ንዚ ሰላም ባንቀውታ ብጸሎት ክንቅበሎ ንሕና ኢና ክንዕቅቦ ዝግባእ መን ንሰላም ኣብ ሓደ ዝተቐበረ ብሓደ ዝደመየ ንሰላም ዝኸልእ ዝሕምስ መን እዩ ሰይጣን ጥራሕ እዩ ሰይጣን ከመን እዩ ስርናይ ንሕና ኢና ናና መን ይፈልየና ስርናይ ዝኾንና ሰባት መን ይፈልየና ክርዳት ጥራሕ እዮም ዝፍለዩ ክርዳት ጥራሕ ሰላም ስለዘይደልይዋ ሰይጣውንቲ ስለዝኾኑ ክርዳት ጥራሕ ይለዩ ሰላም ንደሊ ንሕና ግን መን ይፈልየና ናናስ ሓንቲ ባህሊ ሓንቲ ክብሪ ሓንቲ ሃይማኖት ኣብ ሓንቲ ንቕበር ሓንቲ ደም ንሓንቲ ማህፀን ንሓንቲ መغዋዕቲ
سلازغنا من يفلينا علي بلادك تنستو زغوني يقول قلنا احنا بونات استقبلنا كبري بار نحنا Also in erster كم تزرعهم مو حزب رغبي كجبر كله صلاة يسبر سلام كمتص خلو صار سلام حيلي أباناس كم زنا عنازول نازل لو رأيو مسير تراون كي تراهو مسودانون كي تراهو مريتكم حدزو هذا أكل قرمي من حيزنا لنا قسنا ولا ممكن متصكم من حزم ما يصبري من أمن أبزنا سلمت بس إحنا لنا براي أبونا اللي ما تأخرهم قلبت إحنا لنا هي قسنا لنا نقر ما منحنو دعكم مسيغي تراهو سلام يدليكم ان تحمسوا تحميس زغنو يترفدو عدغم محدرو اقرم اما عراريم كروكس زي يقولوا سبات سكرام ود سكرام اكيبو نعوز يوم يمحدركم مكرار خيبنا افلالا يتفتر كلهم من جوز بإرتران استقراين صلاتنا تتقوملو مصيوم نانقسلو مصيوم نموت نسوء الله تعدي تسوينا دقنا قبيرنا حتنا قبيرنا ولدنا قبيرنا تعدي خاب غرغاد دخنت نوصا خاب غرغاد دخنت وصيا زرخوت ገንዘብን ካሊን በትረዳሊ አዳሊ ሒዛ መጽያ ዘይን ስና ተምስለና ከምዚ እንዳበላይና መጽይና ሸሞንተ ጀነሳይድ በጽሕዋ ትግራይ ክንብል ከለና ተንሾው ዓተ ሓቢርና ኢና ከፊልና የዱት ጉዲት መጽያ እስከ ዓበይ ከም ዝደምሰሰት ግራኝ አሕመድ መጽዩ እስከ ዓበይ ከም ዝደምሰሰ ዘራይ ቆብ ንደቂቀ እስጢፋኖስ ከጥፎም ከሎ ደቂቀ እስጢፋኖስ ሕዚ ገዳማት ናይ ትግራይ ኤርትራውያን ዝመስረትዎም ኣለው ገዳማት ናይ ኤርትራ ተጋሩ ዝመስረትዎም ኣለው ኩሎም ተጋሩ ስለ ዝነበሩ ደቂቀ እስጢፋኖስ ተጋሩ ጥራሕዮም ካብታ ከባቢ ንሳት ተወለዱ ጥራሕዮም ኣይኮነን ካብ ኩሉ ከባቢ ትግራይ እዩ ኤርትራ እውን ሓዊሱ ዘራይ ቆብ ዋጋ ዘኽፍሎ ዝነበረ ንኹሉ ደጃቱ ቤ ካብ ትግራይ ጥራሕ ካብ ዛብዚ ኣዝኒሃ ትግራይ ኢሎም ፈልዮም ኣይኮኑን መርፊ እንታይ ተረፈ ሰለስተ ገን መርፊ ሰሪቆም ዝወሰዱ ተወራር ናይ ሕዝቢ ፋብሪካታት ካብ ትግራይ ተወረረ ሽዑት ፋብሪካ መርፊ እዩ ጥራሕካ ዘይትወፀሉ ኣቦ ጀዲድ ገዚእኻ ወይ ዓለም ዓዲ ፈትልካ ማዕለማ ኣሊምካ እትሰፍየሉ መኪና መስፈይ ኣብ ዘይነበረሉ መርፊኢት መስፈይ ፋብሪካ ማለት ንሱ ሰለስተ ገን መርፊ ሰሪው ኦኬ ምኒልክ ኤርትራን ትግራይ ናብ ክልተ መቂሉ ነቲኦሙን ክምለስ ከሎ ናይ ትግራይ ገባር ምስ ብዕራዩ በሓደ ጥይት ሓንቲ ሻኛ ንምብላዕ ሓንቲ ታላቅ ወይ ታናሽ ንምብላዕ ሓንቲ እግሪ ንምብላዕ ብዕራይ ብጥይት ደፊኦም ገባር ንሓረሰ ዕርፊ ምስ ጨበጠ ብጥይት እናደፊኦም ከይዶም ትግራይ እንተ ወዲ ሓደ ዓመት ቆልዓ እንታይ ተረፈ ወዲ ተባዕታይ ከይፈሪ ዘርእና ከይበዝሕ ይሰልብ ነይሩ ይበሃል ምኒልክ ካብ ወዲ ሓደ ዓመት ላዕሊ ዘሎ ይሰልቦም ቶም ህፃውንቲ ድሕሪኡ ዓብየን ኣብቲ ዕድመ ንሱ ዝነበራ ህፃናት ዓብየን ከይንምርዖ ከይንሕፀ ምኒልክ ዝበሃል ንጉስ መፀ ኢለን ይብሉ መምህር ገብረ ኪዳን ኣብ መፅሓፎም እውን ብቃለ መሕተት እውን ዝብልዎ ዝነበሩ ምኒልክ እዚ ነይሩ ግን ምኒልክ ንኤርትራውያን እውን ኣብ ጣልያን ግዛዕ ተሳቲፍኩም ኢሉ ኢዶምን እግሮምን ቆሪፁ ዝሰደዶም ምኒልክ እዩ ምኒልክ ንኤርትራውያን ካብ ሓቶም መቂሉ ናብቲ ሕዚ ዝኒውላ ነንባዕልና ንባልዓላ ዘለና ዘብፅሖም እውን ዘብፅሐና እውን ንሱ እዩ ኣብ ኩልና ጆኖሳይድ ፈፂሙ ሃይለ ስላሴ እውን ማለት ኣብኦም እውን ኣባና እውን ፈፂሙ ደርጊ እውን ከማ ሸውዓተ እዚኦም እንደውም ደጃት ብሩድ እዮም ዝበሉና ሓደ ቦ ደው ኢሎም ወዲ 80 ገለን ዓመት እዮም ድሓር ሸሞንተ ጀኖሳይድ በፂሕዋ ትግራይ ኢኻ ትብል ምስ ናይ ሕዚ ደርጊ ምስ ኣብይ ኣሕመድ ሓዊስካ ቀደም ደጃት ብሩ ዝበሃሉ መፅኦም ንትግራይ ብጥይት ኣየጥፎን ሞጀሌ መሓላልፉሉ ኢሎም ሞጀሌ ከፋፊሎም ከይዶም ሞጀሌ ክሕዞ ህዝቢ ትግራይ ከምኡ ገይሮም ከይዶም ብፍላይ ናይ ሰሜን ምዕራብ ህዝቢ
كمو غيرهم لخيدهم يو سمين معراب مأخلاين كباب عبي يبو يوم ود 80 قلن عمت سمعنا اللو حزي دم تخاتاتلنا يدربيت يوم كم زيلمون جينوسايد مالت انتاي مالت ديو زرق مطفاء دا يكونن يو بحمام كتفونا كم زي غيرهم زغرو موجلي طرح يكون جيجل انتي ترف فنطاط انتي ترف ام حلال فلوم دا تباله بتكبار بدنبي كم زغورون يروم ስለዚህ 7 8 ጥራሕ ኣይኮነን ካብኡ ላዕሊ እዩ ኢሎሙኒ እዚ ንታሪኽ ተመራመርቲ ተገርፎ ግን እቲ 7 ጀኖሳይድ በጽሕና ሻምናይ ጀኖሳይድ ናይ መጨረሻ ናይ ምትላለሙ ናይ ተንኮሎም መግለጺ ነቶም ሓትና ሒዞም መጽኦም በሓትና ጥፊዮምና ብደቀን ተደፊረን ደቀን ስቴት ትግራይ ብደቀን በሓተን በኮታተን በሓውቦታተን ክንዱ ዝኣክል ጸላኢ ኮነን ሰሪሕዎ حلنا تجارو كحسب زقبوه سلزي حسبه حلنا إيرتراويان كحسب زقبوه سلزي حسبه طرح إحنا سكون تاجرنا جن تانا حزي ناتاتهم بدليا منهم ترى يقول جن كن صورا نخل بسلام بربط يتكون كن كد نخلينا حزوك إحنا نبدأ تزبهل إحنا في دايرة يبلنا بلا طبق بيلنا نوقع يومه لحس انت بيلنا يا كتملس كلها نعها موقع يا أبينا مالت حنت خفلت أو كلت خفلت أو أخلت كأنا أبي حمد فلوت عندي تفلت وعندي خمس حدا يرتراو ده ولا كم سو أي تري وانا أبي حمد اسم من تايل ونحن 5 أي رينا ينفلت زرت للزرهم قالوا تون سلزري أنت زي كوينو أنا يكل التسمون صراحة كويلو من يروم مرح تقرأ كم أزول حتنا مسيم زريهم مسألة أخو عنا أمي الناس الذي حسب كم مقباري كعلي يقبل دليل حزي هم يقبر يكون نزبزلو أيد لينان زتأفأ زموتها خن حفص خن مالسوين خلل زفاسا ساخنا حفصين خلل تعينا خن قبر دا سلام من قورو تبدل حزب تقراي حزبنا ايلو ارتراون تمصيو ناتو تبدل تقراوي كخحصل لو ناي كلنا حساس خون كلنا بعلنا بزي محبارنا نتጨፍጨፍنا ስለዝ መጻና ካሕሳና ዝኮን ከዓ ሕብረትና ሰላምና ታዝራኹ ما حزي تحقوسن كم زبالة زين صلاة عرّي خصبرم زغل بدن بغير كاستو علكا متكبر يدل مالت سلازي انت انا حزباو نغورو زفرح فرحلنا انا نابنت كنغرو حزب تግራይ يكون حزب ኤርትራ بدن بخصم عنمو تايبلكم زلو خردا ان انت ناتاي فرح انت يمسلكم بوليتيكا غعزيني بوليتيكا مالت شلي مالت كم تلسب زلو بوليتيكا لك مالت بتعم عزيز زخونه تكبار انت زهلو بوليتيكا ريقم متمالي خمينيرو لو خمين له رايو صباحون كم خير كم زخل مو نحسب تنقل كعناتهم انديا او تنقل يمزركو انديم زلو ممر قبر خيدان زغلصوم حنت فيديو غابزكم مونتاي مالتي مخاني عري خرداكم دلي نساتهم مالت قبل معاته يركب ابتخسي يركب ابتنقل نيجيني خمي جيرت فوق تنقلة مرزي حاسد متلال من خصم وقع بقطة يواقو بقطة بعلتم إذا ما يسدد أبزي أنا بزي أن كل تسب كم زواقو نسيم كل تيام اسمه تفتح ما خليها ناتهم تاريخ زي أم التلالد أم عشاون أم الدن أي أمانون من دلاي تمنيهم نزيهم سلازين فلتمنا تقارو كل جزي عودي صح له خوينا صوت لنا زلو سلازين فلتمونين أين فلتمن تنقل زي عندي أتاناتهم حقي حزن مصايانا منهنا ناتي سقات كنقرب تصمدو كتكبر كابز دوليو مخ عب قلطف كتكبر كابز دولي سبات حدن دي حزباو نقور رزو للو بقلطف كتكبر زدولي اللو مخنيات تنقل عندي أتاناتهم كما يقرنا نفعل اليوم يلوم حاليمهم حدا تسيك حلم حاليمهم تمس يوم نيساياس أتالي لهم نا حدا قد انتبه لهم سارة تقرأ انت سليفهم وي أبين إساياس انت تعاريقهم وي حوحات إساياس انت تعاريقهم من حوحات أبين انت تعاريقهم مريتكم اللي سألكم يهونا هاجرنتكمون الرقاقص يهونا إرتراز بهالقنا عفومون عناون حدا قايو كم قال غيرو سيطان معلتو علم انت تعاريقهم
وإساياس سيطان معلته وعيدو دحر حزب انت تعريقو هاصم ده تترف مو اتلنو علنا مبلعنا يزلق ناتي سقات زي بوليتيكا قعزي سلزغان بوليتيكا قعزي حيسكا خمز غيركا حيسكا وي بريدكت غيركا نصبح نغو خمزي لكا بريدكت غبره يكون طعم دايناميكي علمون زطقما هواحاتن ابيين عريقه نيساياس مطفا نيرترا مطفا انت خوين خد غبره تغليا نصدق إلو زعرقك عالم يلا نصدق إلو زتقبلك عالمون يلا نايبا عالم ربحا يمزكريلو عداقا اب عداقا وي ገንዘብ ሒስካ ክትሽምተሉ ትኽእለሉ ገንዘብ ሒስካ ትወርድ ወይ ከዓ ገንዘብ ከምጻልካ ዝኽእል ዝሽመት ነገር ሒስካ ትኸይድ ካብዚኦም ወፃ እንተ ኮይኑ ደላላ ኮንካ ኢኻ ትርከብ ደላላ ኮንካ ወይ ከዓ ትከደለካ ማለት ንኽልቲኦም ራኺብካ ናይ ደላላ ኢልካ ተወሰነ መችሪፍካ ትመጸሉ ክልሎ ካብ ሰለስቲኦም ወፃ እንተ ኮይኑ ግን ኣወራቂ ሒምካ ኢኻ ትመጽእ ናይ ትግራይ ዕዳጋ ራእዩ ኣወራቂ ሒምካ ትመጽእ زيادة ترفع ناب أنت أتنا تليلنا أنت تكبيرنا يا مو هزواو مسارات أنت تحيزنا يا زيادة بيست تبها هزبي إرترا وني ربح يعبي لمع هزبي تقراي وني ربح يعبي لمع نحنا قوت أنت ويان هزبينا نتعدنا تأيتي أتبهالون حبيرنا تجارو خوينا إنا مسرتنا تقراي تقريني خوينا إنا مسرتنا ما أقولوا خصوم زخونا سلت أنا عبي سلت أنا نيرنا انتاويانين زين بزعدا ابادين يخم 3 مليون ايرتراوي ابادين نحنا ونشو 8 مليون وي 10 مليون تقار حزسكو قنيسا قنانيسكم حاويركم الصلاه زين بزح انت خوينا دق خصوم ندينا دق خصوماويان ندينا كلنا زين سلطن مسنع عالم تكنولوجي منكراكور زين نسرح نحنا حزي روكيت أتب تقرأي زي يسرحوا بإرترا زي يسرحوا حزي تانك أتب تقرأي زي يسرحوا معدناتنا ناي تقرأي تقريني ناي تقارو تواهيلو فقد عالم زي يخيد تسرحوا بروسس تغيرو مس عالم زي نواداده احنا كو كافتن 4 عبيت kingdoms of the world حتى إنا نيرنا أكسومايت kingdoms بحالسيو بعالم سلطانه قدم بزمن اني تفلت زنبركاس لومي حزبخان داو حده سلطانه خان داو دقه نحتبالع خان انو علخا تكيد وردت دي يكونن ازي اخي تمصنا فتا سلطانه ناخن ملس انت خوينا بقلطف حزباويت نغبرا مريت تحز ታጽምዶ ዝብል ዝኸደሉ ነዚ እዩ ማለት ስለዚህ በደንብ ክትሕዝኑ ኢኹም ሒስኩም ንትኾኑ ኢኹም ዝብል እምነት ኣለኒ ካብ ኤርትራ እውን ይድወለና እዩ ካብ ትግራይ እውን ይድወለና እዩ ናህና መትከል ጽንዕት መትከል እያ ህዝባዊት መትከል ከዓ ንኹሉ ህዝቢ ትረብሕ ፍላይ ከዓ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ዝረብሕ ሰላም ናይ ሰላም ኮሪደር ማእኸሎም ኩሉ ናጽነትና ዘረጋግጽ ንናጽነት ኤርትራ መስዋዕትነት ከፊልና ኢና ታይኮንኩም ንናጽነት ትግራይ መስዋዕትነት ዘይተኸፍሉሉ ምክንያት ደለ የለን ሰላም ተተፈጢሩ ወይናት ንሕና እንተ ሓቢርና حسابو مسارتاوي زغونه لوط خمس زخل ناي سلطانه بي زلنا فاونديشن لنا كنعب نخلينا ولدنا رينا معات مهور الله عالم كدمم زخل لمعات كمس زخل راسي رستغار كوين ايثيوبيا خاور غاد خنا توصينا وزيو تيحوا الله مسارتاو ناي سلطانه بيزنا ونني وتادراوي بقعتنا كل زحمه يكونن بإرترا يكون بتقرا طبعا بعالم درجه زدنق وتادراو طبب زلوي كميز ولا هاجر كنكون كم نخلت ري ولا حدا ينكون زدغاغف هاجرات انت خوي الناس كميز ولا هاجرات كنكون كم نخلت ري تكون حدا نكون تزيكون ناول تدغاغفنا انت خيدنا كمي كنكون كم نخل حسابو نصص مني زخل عنا ايو ኣብ ገዛኻ ተፈላለየ ምግቢ እንተሃልዩ እቲ ዝበለፀ ሰውነትካ ዝጠቅም በሊዕኻ ሰውነትካ ትጽግነሉ ጥዕናኻ ትረኽበሉ መንገዲ ምኽታልስ መን ይኸላክ መን ይዝኸላካ ንመን ይዘድም ኢጎ ዶ ትሪእዎ ኣለኹም ሕዚ ሓደ ሓደ ኤርትራውያን እውን ኣለዉ ይድውሉ ለይ እሞ ምሳኹም ምስ ገለ ይብሉ
مساخم ساغر يقول حدا تغارو عيدول مو مزم قتلت مزم ጨፍጨፍቲ ሙኽዓ تحت مريت سفيرهم سئلهم ጉረኛታት مسيهم مسكمي غيرካ يقول زي حزي إيجوي يزبلان زي عب هزبي يلن زي لوط هزبي يلن كن لوط نخلينا سلام كن ركب نخلينا كن لمع نخلينا حبابيرنا مانم زينا خانا كنكون نخلينا زي أدا تحشاكم سنا ترقصكم منوار نايو علىكم يتمرج أزخون مالتي نعي قنتي آيات حشن معباي معبال زلمعة عدي ጥዕኑ ዝሓለዎ ማሕበረሰብ ካሳ እትረክብ ደ ካሱ ዝረክብ ኣቦ ኦኬ ብደንቢ ዓለም ክንድትፅበየና ዝኣክል ዝማዕበልና ህዝብና ክርብሖ ክንዲ ዝኣክል ጉዕዞ ከይድና ዘርባሕና ክንከውን እንተኮይና ህዝባዊ እንተገይርና እየዝዩ ናይ መጀመርያ ናይ መወዳእታን መፍትሒትና እዚኣ ነታ ዝነበረት ንዓመታት ዝፀንሐት ነማኢት ዓመታት ዝፀንሐት ተንኮል ፀላእቲ ክንሰብራ ክንክእለለን እናኸብል ደልየ ኣብ ኤርትራ እውን ፈተና ኣለዎ ኣብ ትግራይ እውን ፈተና ኣለዎ እቲ ናይ ትግራይ ንርአዩ ሕጂ ተረዲእኒ ንምንታይ ከምኡ ከም ዝገበረ ወደን ጥሩ ሓንቲ ወይ ከም ዝበልክዎ ለካ ዘገምተኛ እዩ ማለት ኣነ ዓሻ እንተሒዙ ፀገም እንዲ ኣብቱ ወታደራዊ ጎበዝ ክነብር ክእል እዩ እንታይ ኮይኑ ዝወዲ ከምዚ ዝብል ዝዛረብ ገለ ኣነ ይገርመኒ ነይሩ ለካስ ናይ እምሮ ዘገምተኛ እዩ ሓደ ሚድያ ርአዮ ከምኡ ክበሃል ናልባሽ እንተዘይኮይኑ ጥዑይ ክኾን እየ ዝደሊ ኣነ ከምኡ ክኸውን ኣይደልን ግን ናይ እምሮ ዘገምተኛ እዩ ዝብል ብሚድያ ደረጃ ክሓልፍ ርአዮ ከምኡ እንተኮይኑ ተጠንቀቕዎ እንቶም ዝመርሓኩም ዘሎ ናብ ገደል ከይእትወኩም ውሕዳት እዮም ንቪድዮ ንግዛዕ ከደልዩ ከለዉ ረንጀር ከዲኖም ብመኪና ሒዞም መፅኦም ይቀርፁ እዮም ንሱን ባርኔጣ ገይሩ ገለ ጀነራል ክበሃል ዘገምተኛነት ኣብኡ እንትርእይዎ ኢኹም ሕዚ መስሪተዮ እዚ ሰራዊት ዝመስረትክዎ እንዳበለ የወግዕ እዩ ንዓይ እውን ከምኡ ኢልኒ ሰራዊት ንስኹም ዝመስረቶ እዩ ዝመስለኒ ነይሩ ለካስ ሓሶት እዩ ዘገምተኛነት ክኾን ይኽእል እዩ ከምኡ ዘበለውን እዚኣ መስምዕዋ ተስፋይ ንጉስ እዩ ከምኡ ዝብል ዘለዎ لكن أجها نحن دلنا دك دلنا عايز خاينا لنا تاخذ لنا الله منكم من أنا أمن تاي ودن ترد مسرة الله تمام واحد خمعت أنا سبعية بلك الله ودن تر سبعية كمان اللي على سبعنا يولي نعد ما تزي خوين بلك الله لمن تاي ساينس نقرن هذا ودن تروي مسرة سراويت أنا مسريت يويز بزلو تسفاي نقص بعرفش أقول ريح لنا سره حزب خاص سراويت كمسرات غير كاز غنا وجل كاب غير كا مناب تقراي مليس كات إيت متقاس جننا تكون دون قرناي حافش أقول ريح لنا أنا يجن تفعل اليومين تراح يكونن نودن ترو معراق أو يومس أسيروا من دي نشوف عتى دكرايا أسيري تسفاين قصون جالس ونيرو صحيح فوري أي الله نشوف عتى دكرايا أسير مو دكرايا إخا تأثر ذل خفليخا قالت واحد ناي كبابي أونت عسيلا بكا دكرايا دك تنبين دك زع دك مأخلاي دك شيرة دك عقام توصل سلزلوا دحرنا زوم بعد كبابي أونت سيلا نجيسا خمس اللوا جنا كوي أزيم سأوي معراق نود شبر صوي وسيلو ود شبر كيدو عرق موكيرو نسونا يكون اللون عبية فلا لا يتفتيرو لكاس إذا سبا يسوي نزلنا نبعل وكأننا تأنتر مخاد كم جنا أنت يكون 4-5 زخون قلعتك يومس الله مقبل ناي حلاف مقبل بهاليك 50 ومن غيرك مخاد أنت كم زبال شو ما يفلطون كم يقبلوا مالتي بقى لكان سأل ليها مبرزة قمتنيا لكان سأل لي بارنيت أغيرو كم زيز مسرتنا يو قليبل كاوت رينجر كاب مدر هاي اليوم ممتي موبايل زويت رينجر رخيمنا يو إنحزي كام مدر هاي لي نا إثيوبيا مدر هاي اليوم وسيدهم مدر هاي زبهال ترينجر نا إثيوبيا تملا سجيرهم وصل زنور تم سراويت
ትሬንጀር ንሱ ሓፃፂዎም እዮም ሂቦሞ ተኳኩሶም ሓፃፂዎም በቃ ሬንጀር ኢሎም ወሲዶም ወሲድ ሂዎ ተሰብኣይ እንታይ ገይሩ መሲልኩም ትክክል እዩ ዘዋፁ ገንዘብ ዘዋፁ ነይሮም በዓል ዶክተር ተካ ዝመርሕዎ ኣብ ከባቢኡ ዘለኹም ዶክተር ተካ እውን ምኸርዎ PhD መሓዝ ማለት እንተነኣሰ ስለ ሓደ ነገር ክሪቲካሊ ክትርኢ ትኽእል ኢኻ ናይ ዶክተር ፊሎዞፊ ኮንካ ክትፈላሰብ ክትመራመር ትኽእል ኢኻ ኢሉ እዩ ሰርቲፊኬት ዝበካ ክሓስብ ዘይኽእል ሕልና ሒዝካ ፀረ ህዝብካ ክትከይድ ዝኾነት ጉጅለ ጥምርምር ኣቢልካ ህዝቢ ኣታሊልካ ዋፂኻ ገንዘብ ክትሰድድ ናብ ዝዓወዱ ግን ሕዚ ሕልና ብሱር እውን ናይ ዘገምተኛ ኢሎም ኣለዉ ናብኡ ምስዳድ ነቲ ተዋፅኦ ዘለካ እቲ ህዝቢ ንክብተን ንኸይኣምን ልክዕ ከምዛ ነቲ ኤምኤች ኣፍሪሶም ዝገበሩና TMH ኣፍሪሶም ሚድያ ከይኣምን ገይሮሞ እቲ ህዝቢ ሓይልና ብስራሕና እውን ህዝብና ኣሚኑልና ኢና ንኸድ ዘለና ደደቢት ልክዕ ከምኣ ህዝቢ ውዳበታት ኣይተፍርስ በልዎን ዶክተር ተካ ክትመኽርዎ ትደልዩ ሰባት ዕርኽቱ እንተሃሊኹም ኣብ ቀረቡ ዝወዲ ገንዘብ ኣዋፅዮም እዮም ትክክል እዩ ወደን ጥሩ እውን ከምኡ ኢሉ ገንዘብ ኣዋፅዮም ሰዲዶምልና ቡኢና ገዚእና ኣቲና ኢሉ ካብ መን ዝበሃል ካምፓኒ ገዚእኻ ኣነ ፈልጠ ካበይ ከም ዘውፅኦ ካብ ምድሪ ሃይለ ውፅኦሞ ብለኩም ኣለኹ እከለ ክብል ክእል የመን ከም ዘተሓዘ ምናልባሽ ናብ ልቡ እንተተመለሰ ሽሙ ከይፅውዖ ግን ክገድፎ ናይ ምድሪ ሃይሊ ኣብ ምድሪ ሃይሊ ዝነበረ ሬንጀር ከመይ ገረም ከም ዘውፅዎ ፕሮሰስ እንታይ ተረፈ ኢና ረኺብና ሓፃፂዎም ዝነበረ ተመለሰ ዝተረፍ መረስ ዝነበረ ዘይተዓደለ ገይሮም ኣምፅኦምሎም ጥዕያት ካፍተን ተመለሳ ካብቲ ዘይተዓደለ ዝነበረ እውን ገይሮም ሂቦሞ ኢትዮጵያ ሂባቶም ኣብኡ ግን እንታይ ኢሉ ዘገምተኛ ምዃኑ እውን ዘርኢ ኢትዮጵያ ኣብኡ ዓፋር ከም ዘለና ትፈልጠና እያ ኢሉ ቃል ብቃል ዝበሎ ባዕሉ እየ ዝብል ዘሎ ትፈልጠና እያ ሬንጀር ክንእቱ እውን ፈቂዳትልና ኦኬ ኢትዮጵያ ትፈልጠካ እንተኮይና ሬንጀር ክትእቱ እውን ፈቂዳትልካ እንተኮይና ኢትዮጵያ ውዕል ፕሪቶሪያ ፍሪሳ ኣላ ምስክረይ ንስኻ ዘገምተኛ ይምስክርነ ይብልዎን ሕዚ ወታደር ሰራዊት ህነፅ ኢሎም ገንዘብ እንተሂቦሞ ኣይ ክምስክረ ይኽእልን ዘገምተኛ እዩ ክብሎ ይኽእልን እንታይ ደኣ እሞ ብቀደሙ ሰራዊት ህነፅ ካብ ትብልዎ ንኣማኒኤል ዘይተወስድዎ እየ ክብሎ ናብ ሕክምና ወይ ናብ ፀበል ዘይተወስድዎ ናብ ማጨለት ከምኡ ኢሉና እምበር ዘገምተኛ ኤለታ ናይ ዘገምተኛነት እታ ቪድዮ ምስ ረኣኽዋ ኣብ ዝኾነ ሚድያ وبتخكل ون زجم تاني عايز مثل بقر إلى نبزن حسابات زين عتين ترى أخوان كلنا حساتين ترى أخوان كلنا زجم تاني عين حزبها مخدع زجم تاني نتيو تزاروا زي مفلات زجم تاني نتيو مصاب كوينس تزاري ونوعلق قل زي خل سوايس نهايله ونوي وقصوا بايزوي أو دايفيد ميدياس تسأله مخمسي لكم من دي عنده كمسي ودنتورو ترى حيكون كارو ثم كمسي يوم كتصلهم تايمون إحنا إدنا زينه حكوا تقارينا جميرنا نود أمون قوك أريتنا هزونا زين خدع زي تفتر فتنا أنت تفتر نعو بدينا نغيد تقراواي منفس تقراواي دم تقراواي جن زلنا سباتنا أو زلنا نايود نطرقن قمزي تناي كحدة شاف بقمزي قلس ننو علوم تواعيسهم مستصفين وقصون بدن بيبالو علو نوريو لنا مالتي التغالي تمبلع أب سمرت بهال بارت حزب تمسرتنا يبع الجيتها تشون مكفال تفطير له جنا يوم يتمسرتون بغباء بتخافى له كم تدرى أخوما تسمرت بهال أبي أتى مسرتها زبل رد حلفهم نجيرنا يقدم ورع ملاش بعلي لنا أنا يكون جنز بالله دوم مبرق بابا سي أي مدون أي شمون دوم مبرق فلسطين وحيدهم منوكسيون وحيدهم زي ولا كويل نايرد أنا قر كوي قرم كوي يقرمي من كتكون كل خا أخات جرواي تكون من كتكون كل خا أخات جرواي زي تكون من كتكون كل خا أخا واحد تكون من كتكون كل خا أخا واحد زي تكون يلو كبايعون تسبخ سبي حج عمصي فلست وحيدهم يلو ما يمكن دو زمن كوسن دمس يمكن بقعتنا يمكن كوسنا ز مال أنت قوينا كيدكم بغباوي زلو بصوات بوتاتنا نزيو ما منكسلنا
إلكم طيقوا من دخيل سبعيز كخيل بس الناس كم قرصوا بنا نقول لي صحية تواهيل زعدل كوينس بس إننا أنت يترفنا بكبابة ونتأتيهم بعرداي هزب رأيي يقبلوا من فلت أصل زخون كنت هزبي أي يقبلوا من كم زولة عملاقة حساس واز قبل هزبي يكون جقنا هزبي كالي هزبونا يقبلوا من كانت سيقوم فوق تباهيلهم تتفق سبات كم زي زولة تفقهم بسنا تفقهم كجنونا بريون مقات تخوننا عدهم متقرقروا تخون عدهم مملسوا مريتك توريروس عند عد هاجر كيدك عفار كيدك أنا على سلخو خمبال كمزي زولا نائمور زقمتني أزمرحو كيدن كمزي زولو ويا خفافلنا زي دولي سلاتمو بخباب يا ونت خفافلنا زي دولي سوات مفتارهم طعم يحزن مو جانا عند يتفترت ذا بارتزيا تغفيلا أو كلته لك عم تزجور ورع ملاش لهم ورع ملاش تواهيلا تخفل اللحظة قال يوم آتيهم اللو الكليبلن ريهم ما تفلتوا وياهم أو كتسأل نعون إنترفيو كن قبر لنغون آتيهم اللو كالي بارتينا نمسرتي لهم كاو وصيهم نابتكرا آتيهم اللو قالي نا تم ورع ملاش زولو بالسلاتينا نسرح زولو وطريفهم اللو انت خونا لب قبر مو تملسون عدهم تملس عدهم تقرايكم مسرتو تزي كونا جن حدا حق خنقركم مخفالا زيا كم تزول قوة بارتي أبكر مخفالا جنا من مسراتها شرحي ناي شرح مخانا ناي تنقل مخانا كلهم كعسلت عند ليت مخانهم بقى عند حركم زيت قبر ما عند حرن أكل زيت من الباشون باب أسكن وسخ فلاسخ نوسخ يلوم ما يقولون تفعل على يوم عرينا دي تلك نقرينا حد حق جن كنقركم تبيعون كتفلتوا كدعاتون كتفلتوا عاوز قصوا لحموش عمتات انت بزيحو يزوز الله عاوز قصوا لحموش عمتات نحنا وننت هاجرن بشومنا بقانقانا بتاريخنا مننتنا حيدنا عالم النزار بهزبينا كلنا هاجرات زقبل انا يزوز الله معازي هاجرات تقرا يزوسن جن ابقرا واوان تصبي هاجرات تقراي تمسريتا مريتا زو حاست من الواشون الوها ملاش لمالو ملاش مريتا زو حاست تقراي نوحي يكونن ابقرا بحزي حزي دحانينا باندا باندو ناوصن هدمه باندا زي نور لغزي نبرن اي تفرحوا خالقتكم باندا كل غزي ني اب مصحفي افتناي صنعت حزباونت زبل مصحفي سي ناي ما تسعى تاريخنا غلابتكو ما تسعى مسمني قالس نيرو مسيلكم مبدغ خوينو نابدغن ناوشتن زملالس زنور نغادو تغارو مسدرغو خوينو يسرحمو ان كل زبحالو ما تسعى زبحال مسريتهم كم زي عين من قصقاس يغبر له تواهيلو كياتو ناب عدي تمام ما تسعى بالنس نورس نعد نغياتو بزغون يكون مخنيات تغارو خوينو አዲስ አበባ ቆላሉ ፍሎም ነይሮም ሽሞም ይምዝግቡዎም በቃ ይስንዑ ባንዳታ ነይሮም ይምሽዑ ምስለኒ ኮይኖም ደርግ መዲብዎም ትግራይ ዘመሓደሩ ዝነበሩ ከመይ መወዳእቶም ከመይ ከም ዝኾነ ትፈልጥዎ እዮም ምስለኒ ኮይኖም ትግራይ ዘመሓደሩ ዝነበሩ ሕዚ መወዳእቶም ከመይ ኮይኑሎ ትርእይዎም ኣሎ ሙሉ ነጋን ትግራይ ከኣት ይኽእል አብርሃም በላይ ትግራይ ከኣት ይኽእል ሓላው ሒዙ كم زخ قبري تواهيل مسمرح تقرأي كزور خلي عارف تقرأي كزور أي خلي جيت هتشوفون زيرو تقرأي أبلي أخي كم أخي تقط ما كاو دور تتنقع كانوا لين تقرأي جن بالدحر حجي نسيت ياخد كوني اللي زحسب سبنت هالي هاجر تقرأي بقرب أوان تصبي إزولكم ذلك نسيت يأخذون اللي هنا مغنيات إلا هاجر تقرأي أبقرب أوان تصبي እዚሁ ዓይነት ጎልደን ዝኾነ ኦፖርቹኒቲ ንስኹም ተጻባዕቲ ኮይንኩም ንሕና ተቃለስቲ ኮይና ሃገረ ትግራይ ምስተዋሓሰት ጽባሕ ንጎቶ ጋር ኢና ኢልካ ንምምጻእ ክኸብደኩም ይሕልናኩም ክኸሰኩም እምበር ትግራዋይነትኩም ዝሕድገኩም የለን ግን ተመለሱ ንዓድኹም ተመለሱ ሕዚ ዋላ ፓርቲ መስሪትካ ንምንቅስቓስ
زبدلكايو تحتا تخوني الكاتو تقراي يقرتا ክትገብረልካ እንተ ኮይና እውን በዚ መንገዲ እዚ ጥራሕ እዩ እተው ብሕጂ ትከፋፈሉ ኣለኹም በረኻ እንተወረድኩም ትከፋፈሉ ከም ተዓንቶ ይሰማዕኹም አዲስ አበባ እንተኣተኹም እግሪ ኣብይ ኣሕመድ ተሓፀብኩም ትከፋፈሉ ካብ ህዝቢ ትግራይ ዝተነፀለ ክንቲት እዩ በቃ ፎኩስ ከም ፌስታል ዝፈኾሰ እዩ ከምዚ ኣኸይ ትኾኑ ክትምለሱ እዩ ዘለኩም ኣብ ክልተ ግን ተኸፊልኩም ከም ዘለኹም ሰሚዕና ኣለና ማለት እቲ ካሊእ ወዲ ወረደ ዝገብራ ዘሎ ትክክለኛ ዘይኮነት መንገዲ ክእረመላ እንተዝኽእል ኢለ ዝሓስባ ክነግረኩም እየ ህዝቢ ይሕተቶ ነቶም ባንዳታት ኩሎም ነቶም ሕዚ ዝብሎም ዘሎ ከፍቲ ከይዶም ተኸፋፈሉ በሉ ገለ ብናይ ቢሮ ሓለፍቲ ዝነበሩ ገለ ብምልኦም ደሞዝ ይኽፈሎም ኣሎ ደሞዝ ይኽፈሎም ኣሎ ባጀት ትግራይ ይስላዕ ዘሎ ትግራይ ኣትሕለብ ዘላ ማንም ባንዳ ፀረ ትግራይ ተሰለፈ ባንዳ ናይ ትግራይ ባጀት ደሞዝ እንዳበለ ክወስድ ነውርደ ኣይኮነን ወዲ ወረደ ኢዶ ክንዲ ግዛዕ ዝኾነ ሰብኣይ ኣብ ሽምግልና ዝበፅሐ ሰብኣይስ ዓዲ ሸይጥ ብኸምዚ ነውርደ ኣይኮነን ዘይምልከቶ ንምንታይ ገንዘብ ይወስድ ኣሎ ህዝቢ ትግራይ ፍለጥ ከም ሚድያ ህዝብና ኢንፎርም ምግባር እያ ታስራሕና ደሞዝ ይኽፈሎም ኣሎ ኩሎ ክልተ ደሞዝ ይበልዑ ኣለዉ ኣብ ኢትዮጵያ ዝኽፈሎም ናይ ባንዳነት ደሞዝ ቶም ደሞዝ ዝሓዙ ቶም ስራሕ ዝሓዙ ኣብ ኢትዮጵያ ዝኽፈሎም ናይ ዕሱብነት ገንዘብ ቶም ባንዳታት ኮይኖም ዝሰርሑ ዘለዉ ብትግራይ ከዓ እታ ዝነበሩላ ቢሮ ደሞዞም ይኽፈሎም እስካዕ ሕዚ ኣብ ፔሮል ኣሎ ክንደይ ወርሑ ገይሩ ኣሎ ሳልሳይ ወርሑ ዳርጋ ይውድእ ኣሎ ኣይ ቲንክ ወይ ወዲ እዩ ሰለስተ ወርሑ ሙሉእ ንዝሃደመ ንባንዳ ዓፋር ይሃሉ ኣዲስ ኣበባ ይሃሉ ተኸፍሎ ነውርድ ኣይኮነን ዋ ንብረትና ኣግደፍ ገንዘብና ይተባኽን መሰለይ ዝሓትት ዘለኹም ሓደ ትግራዋያን ህዝቢ እውን ክነቅሕ ይነግር ኣሎ ደሞዝ ይኽፈሎም ኣሎ እስካዕ ሕዚ ጠጠው ይበለን ጠጠው ይበል ኢልካ ህዝቢ ሕተት ሰብኣይ እዚ ኣነ ኣይ ዶንት ኖ እንታይ እዩ ዝሓስብ ዘሎ እንታይ እቲ ዕላምኡ ብስሩ እውን ዘይርዳእካ እንዲ እዚኣ ግን ይገብራሉ ህዝቢ ክሓትት ክኽእል ኣለዎ እዚ እንድሕር ኮይኑ ኦኬ ደሞዝ እንተኸፊልዎም ትግራይ ቴሌቭዥንን ድምፂ ወያነን ብረዳእ ሓለፎም ይምራሕ ኣለዋ ማለት እሱ ማለት ትእምት እውን ብበየነ ይምራሕ ኣሎ ማለት ጌታቸው እውን በዓል እኮ ኢሉ ንወዲ ወረደስ ክሕግዞ እየ ኢሉ ክሕግዞ ጌታቸው ኢለ ይኮንኩን ሓሲበ ዝዛረበኩም ኣለኹ ብስሩ ምዝራቡ ነዞም ሕዚ ዝብሎም ዘለኹ ዘመላኽቲ እየ ዝብል ዘለኹ እምበር ጌታቸው እንታይ ክሕግዝ ጌታቸው ተውሳኹ እንታይ ክሕግዝ ኣብኡ ዶ ይነበረን ባዕሉ ስልጣን ብምሉእ ተሸኪምዎ ጌጋ እያ እዚኣ ናይ ወዲ ወረደ ጌጋ እያ ክትከውን ምናልባሽ ካብ መጠን ንላዕሊ ክኸውን ከሎ ህዝቢ ክለዓል ከሎ ፀገም ከይኸውን እንተይተዋረድካ እንዳሃለኻ ምምላስ እዚኣተን ምስትኽኻል ኣድለይቲ እየን በቃ ተገዲዱ እዩ ዝገብሮ ዘሎ ኣነ ተን ኣኼባ ዝገበርዎን እውን ፈልጠኒ ናይ ዞባታት ፅሒፍሎም ሕዚ ንገሊኦም ኣይፀሓፈሎም ንኣብነት ንዝናቦ ይፀሓፈሉን ናይ ደቡብ መመሓደሪ ኣይፀሓፈሉ ምናልባሽ እውን ናይ ወዲ ወረደ ሕመቕ ዝግለፀሉ ጫፍ ክኸውን እንተገይርዎ ንሃፍቲ ኺረስ ቀፅል ክብሎ ክእል ኣይፍለጥን ዝወዲ እዚ ኣይፍለጥን ዝገብሮ ከምኡ ክብል እውን ደልዩ ክኾን ይኽእል ንዑ ዘይፀሓፈሉ ንወይኒ እያ ዘይተፀሓፈትሉ ካልኦት ተፃሒፍሎም እንታይ ክብል ሓቢርና ክንከታተላ እንዲና ተን ዝገብረን ዘሎ ግን ኣይትኽክል ናይ ዞባታት ፅሒፍሎም ሕዚ ንክፅሕፈሎም ወይ ፀሓፍ ወይ ከዓ ንህዝቢ ዕላዊ ክንገብር ኢና እዮም ኢሎም ከምዚ እዮም ኢሎም ተይፈተወ ገይርዋ መቐይሩለይ ንእከለ ኣነ ይደለኽዎ ንሱ እውን ምሳይ ይሰርሕን ቀይሩለይ ኢሉ ንኣብነት ንበዓል ፍስሓ ሃይላይ ናይ መቐለ ፕሮፓጋንዳ ከባቢ እዩ መስለን ተመዲቡ ዘሎ ክንሪኦ ኢና ካሊእ እንተኮይኑ ተተጋጊ ክእረም እየ ናይ ምብራቅ ክኸውን ኣይደልዮን ኢሉ ንዕኡ ብዶክተር ኣብርሃም ዝቀየሮ ያው ዘይሩ ባዕሎም የመዲቦም ሞት ይውን
نهلخ بقى مو وينزع الله وخن قبرينا مسولو ووطيرهم سحازو إيه كمان تمزابلتون رينا يوت مالي ستاتي لهم آتيهم نا مالت بر سيرهم يماتيهم بر دفيهم يماتيهم سيرهم أنا جبني قن دفيهم يماتيهم أني قوم صبي قوم ناتهم حتى قيم الله سون ناتورو لله ويلي زعم كرتا يقبر اللي زيز قبر زلو سلازي هزبي ددبيت سلا تزاربا يكونن ودور ده زرم تنحزن نقركم زلنا يقبرن اللون ولكم زلنا عملة تندومز مخفال يغصل الله ناي زواتات نقولهم صحيح لهم نزناوي صحف اللون اندر تاخفرس بل يلو هزبي قالو سلو كان حقز كويس قبانا او كل شافت قراي زلو ناي اندر تاجقنت ريهم يو واتاكم سبح جقنت يلن اتور ايونا يزب اندر تا ريتو مسود ورد زغور وزبل ب شانالنا اتيكم رايو حليفكم تخوين بتلفزيون زي راكم عبد ديفيد ميديا اوفيشال بزبل يوتيوب شانل سبسكرايب غبر مسرحتنا خمصكم رايو سبسكرايب غبر كل غزي نسرح مسرحتكم خمصكم اتيكم رايو تهزبكم زبلي حجزلو اذن زغبرن زلو زي انت تخكل يكون كلا مفراس طبعا انتو يزولكم قنصلتن غاتو مغباري خالي تامر يقول كلا مفراس ناب إرتراز قبر ورار دقافس توسن غاب تقراي محازي تقراي ناب كينات نمئتاو إذا بتنقع أنت زي تماريح زخم زبالة ناب حدقا خييتونا كلنا إنا خنصرح حلو زلنا زبل ملك تخلف دليه قتلنا كالوت مدباتون اللونا مدبكا واخم توسخ مدباتون كنا قربينا مسانا صنيحكم بس ددويت قصيلكم دلواتنا نتخطاتلكم سقمات انتهى اليوم كفتاتات انتهى اليوم كن الرمينا بدنبي لاخلنا ملأختكم دقافكم مورالكم خفلنا يقولون كأون ددويت نحجزكم كنزلقينا ذا حتى زي أن العلنا اسكع 23 سنة كنزلقينا 23 اسكع 23 سلازخون زي أنا حتى تلنا ددويت ميديا حجزوا دجز لهم زي أنا يدج أكاونتنا أنا أستراليا أكاونتنا حزوا أبزغ لكم ورقف حز استوديو نسرح لنا ذا استوديو زي أنت زي تسريحة ددويت ميديا أو كرا يكون كام قصة عليك ناي هاي لجباس ساتلايت كيلو 10,000 دولار اوكي حدا نطو 5 مليون قرشي مالتي بورح زخفل زلو تاجنا انا حدا نطو 5 مليون قرشي بورح عند اطرق مبلا حدا عمت انتي زخونت غزا ندقي زي سرحلو تقال سجن ناي حبار سلا زخونه ايه بلز زلو خالي تامر يقول نهزبي يزقال زلو تا استوديو نسرحيا هزبي يسرحيا بقى خراين عو خراين انترنت خراين استوديو ناي استوديو قحتون قليو بخراي قليو تصومي قوي كافتي انا طابقنا غزاخو انت كونه ما حجزكم بعلكم مصيكم تاي كن حجز مولكم سو هافتي تزي كونه جن تكالكم نابزا اكاونت زي عد زلهم زي انا وغاغن بانكي اكاونت نايا دغاف تغورو زلهم يريو لكم ناي كلهم ميتي خلتا ميتي حدا شيح قلتا شيح كندز اكل زحجزو يري له وحد ولا انت خونه تسب بزحي بز دونيت بز قبره قطري إنا نحنا تنصقمنا خنفتح النخل صقما تفتح زي ميديا زي استوديو هلو وانت ناس استوديو انت تهانيصو تحريو تستوديو بعلو تناي استوديو خراي بعلو نتم ستاف ستوسن ستاف كفر قبري انا وانت وصعاي تصقمي قربنا تأرنبه إزغيد لذي أما قلم ونسرح حنت بيس خدكونا ناتغل ناقصلت ميدياون تهزبون نتحبابره أو كل زواتات نتنقسه استوديو هلونا ناتي حلم نسي استوديو كل زوات سلز طريت ددبيت نهايله بدنب بلبي يزنقركم نهايله كند صفر تاكل يتوسخلي شخمي يتوسخلي نقول لهم مانج قبر ناب كالي سرحي كيده هيوتي كي مرح نابراي كي قبل نسيو محلقة زغونني ازدياء محقاز حلافنتكم يعني هاي كله بفلا يسوهافتي تترى هزبن ريو اللخو تازل لا تيوص خمزلو مئة غلطة مئة تريئس بقى تهزو خندينا إذا أكل لبلبوتي واخم مخانو يرأيني قن توتصع هزبيو سنس قبرا زلنبر تبع على هافتي قنا قديو
بدن بقدي زي تردونا يدا دبيت يزوز الله هاي يقولوا ميديا الدلادل حلنا زلن نسبي خموز بلكم زلوا نو عليك انت صفر أكلنا خمان ما يدل تعمي زنادد حد زي تحسبوا خلها حلفي نتوم جنرالاتس بتعمي مالت سمت زيبلون أنا زي خرق خلها كرتت تلهم حاتين فرق صونتهم حاتين كوينهم حاتين تشكيمهم دقوا من حزام برخان حضروا كقالس خلوا كصرفوهم كلوا أنتم زه أنا أقول لك خمسيو أبز كل مكرا صحابك تطم مستين كفالم زغر زله نكو عن ساتهم ونيجرفون أنت إيتونا إلهم تزغرفوا وسبلعنا نيرنا مال زميديا زين تقريفنا يو حزب خنقح أي خل حزب تقرأي مسكري تم بانداتات تم دي سبب أتو حاستنا أبي حمد زقبل زنورو دبي تزيتولو أيتقالسوهم ولا خدرتاتنا واحد كندو يتفليوهم ጉራ ይኮነን ተግባር ይዛረብ ዘሎ ስለዚህ ዛ ሚዲያ ዚ አተልየኩም ያተልየና ሓቢርና ንህነሳ ግዴውልኩም ሓቢርና ንህነሳ ሚዲያ ስለዝተሃነፀን ኩልና ክንወፀሉ ንኽእለሉ መንገዲ ምስ ዓለም ከራኽበና ዝኽእል መስኮት እዩ ከመይና ነራኽቦም ነርና ንመራሕትና መንዲ ዘራኽቦም ነር ከመይናቱ አርቲክላት ነውፀ ዝነበርና ብኢንተርናሽናል ሚዲያ ደደቢት ሚዲያ እኮ 12 አርቲክላት ወፂና ናይ ተጎጋ ገለቱሉ ናይ ተጎጋ ቢቢሲ ዲውፅዎ بBBC وصيو نحن هنا صريحنا دبيت سلازخونه تكال سلازخونه ايو تلينك فطيرنا صريحنا ناي تميت فاينانشال تايمز زوصو دبيت اللو اسوشيتد بريس زوصو ناي تغادلتي تم 17600 ساقوي زنورو اي ناي ENDF نبرات ناي زياتهم بقصري زوصو اسوشيتد بريس مس دبيت كويني كنداي مقصرنا دبيت سلازولو اينا نسغيرنا سويلو بعلم مصيوم انترناشنال ميدياتات مصيوم نعنا صريحمولنا هي صريحلكا اقيرا مسيلنا اعصمتنا اسكعزوص تمالسكم رايو فيديوهات ناي هايله امنتاي مكراخم زنور حجونكم اينا كنسرح انت خوينا ازي سرحنا الى خجهار يكونن نمانم الى يسرحن هايله نبعلي الى يسرحن مننتي نخبري إلى الصرحة جن تميديا اللي كأي حزبي ميديا عند حرزي بالكا عب زمن أو يتعلم عب عثران حدا كفل زمن مس علم كترخول له تقول له نعلم التفلت له من النت كاتر يقول له نايب على خاتك كالت زي هالليكا إنه بقى دحور كوين كأخطر ما نم نبع على تقوم خبليو ما يكيزخ مسكا دبيت جن نبع على خطبليا ما يكيزخ مسكا نتقراوي إن تاخذول اوكي هاي لون نخمو نبعلي من النتي سلازخانه كبري سلازخانه لذي تميديا اللي نصف حي يعرينا انتم دلديلهم رقيصهم نخ ايبلني لهم نازنور افت مكرا اوان تصلمات اوان زلنا زيبلنا نواسينا زنبرنا انفست غيرنا راديو يله تلفزيون يله هاللي يكونن هاي انفست قبل كاب غباري مسي غنا ايدلدلكن نابرا يدلادلكن حزبي انت زي تدلاديل ግን ሃይለ ናብሩ ስለዘደላደለ ሞንታይ መንነት ዘይብለይ ሓደ ሰቂለ ካፍቲን ዝነጠበሰብ ከምኡኸውን ኣይዋፅን ተዘዋፀና ትሕዝብሎ ዘለኹ ስለዝኾነ ሓንቲ ስቱድዮ ምህናፅ ኣይተኣብየናን ሕዚ ንህነፃ ጽባሕ ንጎ በአካል አቲና ዜርና ስለ ደደቢት ይኹን ስለ ህዝብ ትግራይ መጻኢ ሓቢርና መድረኻት ፈጢርና በብዘውኡ በብወረዱ ወሪድና ምስ ህዝብና ክንላዘብ ከለና ሽዑ በብኸባቢኡ ስቱዲዮታት ምኽፋት እያብየና ንሕጂ ግን ቨርቹዋል ስለዝኾነ ብማዕዶ ስለዝኾነ አንቱም ኣዳሚፅኩም ደደቢት ትሕግዙ ዘለኹም የዒስ ንሱ እዩ ትግራዋይነት ንሱ እዩ ተደጋጊፍካ ትካል ኣቑምካ ትካላዊ ብዝኾነ ፀላኢኻ ምስዓር ማለት ደደቢት ዓብይ ትካል እዩ ስለዚ እሱ ክትገብሩ ፃውዒተይ ደጊመ እንዳቕረብኩ ንሎም ዝነበረና ግን እዚ ይመስል ነይሩ ሰላም ሳኹም ሰላምን ዓወትን ከዓ ምስ ጅግና ህዝብና ክኾን ትምኒተ እዩ ትግራይ ትዕወት